monde, j'espère que vous allez bien. غدا عندكم l'examen régional ديالكم. كنتمنى لكم التوفيق. كنتمنى ليكم شوية ديال التركيز وإن شاء الله ما غادي يكون غير خير. دونك اليوم وبعد غياب طويل رجعت ولكن واحد المجموعة ديال نوعية ديال الأسئلة اللي كيقدروا ينزلوا في الامتحان على حسب داك لوفغ اللي انت اختاريتيها. داكا دونك انا فقط غادي نحاول ما امكن نفهمك هاد لا كاستيون باش على حسب لو تكست اللي عندك تحاول ما امكن تجاوب باذن الله. داكا وبالتوفيق للجميع و فوالا. دونك لوتور، دونك اول سؤال اللي كينزل هو هاد الطابلو هذا مثلا او سو فورم دونك دي كاستيون. اوتور الكاتب، اوفر دونك داك السميه ديال داك الكتاب اللي اختاريتي، لو جونر دونك تدير داك لو جونر دونك دو تكست، لا دات دو باريسيون يعني فوقاش تكتب داك لوفغ، لو ناراتور هو الراوي، راه الناراتور ماشي هو لوتور، لو سياكل يعني القرن فوقاش تكتب داك الكتاب ولا داك المؤلف ولا داك الروايه. un autre titre de même auteur يعني انت خصك تكون حافظ كتب اخرين من غير داك السميه ديال الكتاب اللي عندك، من غير مثلا لا بوط ميرفاي ولا اونتيغون ولا الدارني جور دا كونداني. ايبوك دي زيفينمون يعني داك الفتره ديالاش ديال الاحداث. داكا دونك بالنسبه دونك هذا بالنسبه لداك لا كيسيون الاولى، بمعنى ان سواء اختاريتي لا بوط ميرفاي ولا اونتيغون ولا لو دارني جور دا كونداني. دونك هاد لا كيسيون الاولى ضروري غادي ينزل دونك اون كيسيون، دونك انت خصك كيفاش تتصرف باش انك تجاوب على هذيك لا كيسيون. situer le passage dans l'œuvre d'où elle est extrait يعني هنا كيقول لك دونك لا سيتوياسيون، situer يعني الموقع ديال داك لو باساج في داك لوفر، d'où elle est extrait ملي كيقول لك d'où elle est extrait يعني خصك دير سميه ديال داك لوفر اللي اختاريتي في داك لا سيتوياسيون ديالك. situer le passage par rapport à ce qui précède يعني غادي دير الموقع ديال داك لو تكست par rapport à ce qui précède يعني الأحداث السابقة. النوعية الثالثة pour situer le texte ملي كيقول لك pour situer ce passage dites si les affirmations suivantes sont vraies ou fausses. تيقول لك مثلا إلا بغيتي دير لا سيتوياسيون دونك ديال لو تكست كتجاوب على لي زافيرماسيون يعني هذوك الجمل اللي كاينين تماك واش صحاح ولا غالطين. داكا la cinquième question. Répondez aux questions suivantes pour situer ce passage dans l'œuvre. يعني كيعطيك واحد المجموعة ديال الجمل فاش كتجاوب على داك الجمل راك ديجا درتي لا سيتوياسيون دونك دو texte. La question numéro 6. Quelle est l'œuvre d'où est extrait ce passage? Quel en est l'auteur? Présentez-le en quelques lignes. تيقول لك هنايا هاد السمية ديال داك لوفر اللي مجبود من هذاك لو باساج. Quel en est l'auteur؟ شكون هو الكاتب؟ Présentez-le en quelques lignes. ملي كيقول لك présentez-le en quelques lignes خاصك دير la date de naissance و qu'est-ce qu'il a écrit ou la date de la mort. هادو هما اللي كيكونوا مهمين في داك la présentation. La question numéro 7. Comment le يعني donc ou bien les donc هنا يا إما واحد أو بزاف et sont décrits dans ce passage يعني كيفاش موصوف ولا مثلا كيفاش الكاتب كيوصف لنا لو بيرسوناج شخصية ولا الشخصيات الآخرين في هذا لو باساج. Quelle impression se dégage de cette description؟ هنايا تيقول لك سيدي اشنو هو الانطباع اللي كتخرج من اللي يمكن لك انت تخرج به من هذيك لا ديسكريبسيون. واش عجبك واش ما عجبكش واش لا ديسكريبسيون تماك واش فالوريزونت ولا ديفالوريزونت. داكور dans le voilà donc le paragraphe le donc est décrit comme étant marqué physiquement. Relevez deux adjectifs qui le montrent. هنايا تيقول لك مثلا كيعطيك وكيقول لك سير لواحد الباراغراف، سير واحد الفقره كيقول لك داك واحد لو بيرسوناج راه واحد لو بيرسوناج وصفناه فيزيكمون يعني شنا المظهر الخارجي. Relevez deux adjectifs qui le montrent يعني غتجبد مثلا دونك واحد جوج ديال لي زادجيكتيف qui vont montrer quoi qui vont montrer le portrait physique يعني المظهر الخارجي.
Donc هنا السؤال 10 à quoi l'aspect du personnage ولا des personnages fait-il penser يعني انت فاش كتشوف مثلا بحال شي بيرسوناج بحال لاله عيشة ولا لو بيرسوناج ديال معلم عبد السلام اش هاد اشنو هو داك الطابع اللي كيعطيك باش انك تفكر فيه دونك فاش يمكن لك مثلا تفكر فيه دونك quel est le donc quel sentiment le narrateur éprouve-t-il face à donc la question donc ديال le sentiment غتلقاوها في la boîte à merveilles تلقاوها في le dernier jour d'un condamné تلقاوها حتى في Antigone donc face à donc يعني اتجاه يعني يا اما تجاه واحد الشخصية اخرى ولا تجاه واحد الحدث justifiez votre choix par une phrase du texte. يعني غلطت وقلت réponse. D'accord. Donc justifiez votre réponse علي جوابك اختيارك par une phrase du texte. يعني كيقول لك سيدي جيب داك واحد لا phrase من le texte. Voilà. Voilà, donc justifiez votre réponse. Voilà, relevez. Donc, la question numéro 13. Relevez 4 termes qui appartient au champ lexical. Donc, هنايا كيقول لك les termes راهما les mots. Relevez كيقول لك جبد من le texte واحد المجموعة من الكلمات 4 ديال الكلمات أو مجموعة ديال الكلمات شوف شحال غادي يطلبوا منك qui appartient au champ lexical de على حسب الحقل الدلالي داكوغ ديال اللي غادي يختاروا لكم كسؤال relever un verbe et un nom qui appartient au champ lexical كيقول لك جبد من لو تكست واحد لو verbe et un nom واحد الاسم donc qui appartient au champ lexical de انا كيطلب منك ان فيرب ولا ان نون لاش اللي كينتمي لواحد الحقل دلالي 15 relever deux mots ou expressions qui appartient au champ lexical de هناك شنو كيطلب منك جوج ديال الكلمات او جمله او جمل اللي عندهم علاقه بلو شون ليكسيكال او حقل دلالي دونك هادو اسئله اللي كينزلوا فاش اللي عندهم علاقه باش بالحقل الدلالي داكور 16. Dans la liste suivante, quels sont les deux mots qui n'appartiennent pas au champ lexical de يقدروا مثلا بحال يعطيك واحد المجموعه ديال الكلمات ويقول لك اسيدي في هاد اللائحه هادي شكون هما الكلمات اللي ما كينتميوش للحقل الدلالي ديالاش مثلا دو سنتيمون ولا دونك جو سي با دونك دو لا فورس دو كوراج داكور بحال هكا انت ديك الساعات غادي تجيب الكلمات اللي ما كينتميوش لذاك الحقل الدلالي d'après votre lecture de l'œuvre dites pourquoi هنايا واحد هذا سؤال عام كيقول لك من خلال قراءتك مثلا لا بواط ميرفاي اونتيغون ولا لو ديرني جور دان كونداني dites pourquoi غادي تعلل الجواب ديالك دونك dites pourquoi غتقول علاش مثلا واحد الحاجه وقعت في لو تكست فوالا دونك وغادي تجاوب من خلال المعطيات اللي عندك في لو تكست هنايا بالنسبه لا كيسيون دونك ديال langue dans quel niveau de langue s'exprime la nourrice le garde le frioche le narrateur condamné à mort بالنسبه لهاد لا كيستيون هادي بالنسبه لهاد لا كيستيون هادي دونك كيل نيفو دو لونغ يعني سيكسبريم يعني اش من نيفو دو لونغ اللي استعملته لا نوريس لو غارد لو فريوش لو ناراتور كونداني اما هنايا كيقول لك داك لي نيفو دو لونغ اللي عندنا كاين يا اما فاميليي يا اما كورون يا اما سوتوني دونك بحال لا نوريس كانت كتستعمل دونك فوالا دونك فاميليي لو غارد حتى هو فواحد لا بارتي لو فريوش حتى هو لو ناراتور بارفوا دونك كيستعمل دونك سوا لو فاميليي سوا دونك بارفوا دونك ميم لو سوتوني علاش كيستعمل داك الفيغور دو ستيل بزاف داكور Maintenant, on va passer à la question 19. La question donc des figures donc de style, خاصك ضروري تكون ضابط les figures de style. Précisez la figure de style exprimée dans l'énoncé suivant dans la phrase soulignée. تيقول لك هنايا كيقول لك شنو هي داك la figure de style داك la phrase soulignée كيكونوا مسطر لكم واحد الجملة تيقول لك هذيك la phrase هذيك اش من figure de style. Quelle est sa valeur يعني اشنو فهمتي منها
quelle idée cette figure met-elle en valeur يعني هذيك la figure de style اشنو كتحاول توصلنا كمعنى quelle idée va donc cette figure de style met-elle en valeur quel en est l'effet recherché par l'utilisation de cette figure de style هاد l'effet recherché هو اشنو فهمتي مناش من داك la figure de style d'accord voilà donc هادشي هذا شنو l'effet recherché يعني انت اشنو فهمتي من داك la figure de style d'accord voilà d'abord غادي نمشيو l'autre question نمشيو لهاد question quel type de phrase est dominante dans ce texte كيقولك اشنو هي النوعيه ديال لي فراز اللي كاينين في التكست واش déclaratif واش interrogatif واش exclamatif quel effet à travers l'emploi de ces types de phrases le narrateur cherche-t-il à créer يعني هنايا هاد لا question هادي كامله تيقول لك علاش استعمل هادوك لي فراز مثلا interrogatif مثلا في Antigone علاش استعملنا داك لي فراز exclamatif le dernier jour d'un condamné علاش استعملنا مثلا بحال دابا داك les phrases déclaratives la boîte à merveille. La question numéro 21 relever du texte deux arguments employés par ou bien pour هنا كيقول لك سيدي جبد من le texte relever du texte deux arguments يعني donc حجج شنو هما ديك الحجج كتجبد des exemples employés par يعني اللي استعملوهم الكاتب باش انه يقنعنا بشي حاجه دونك على حسب دونك لا كيسيون اللي تحطت لك quel est le type donc de ce texte généralement بالنسبه لي type donc de texte اللي كاينين اللي غتخدموا بهم هذا العام هذا دونك ولا في l'examen كاين narratif اللي كاين في la boîte à merveille و descriptif narratif et descriptif كاين l'argumentation كاينه في Antigone وكاين في le dernier jour d'un condamné كاين عندكم la narration وعندكم même l'argumentation pourquoi parce que vous avez un roman à thèse quel est le point de vue la focalisation adoptée dans ce texte le point de vue اللي كاينين donc ملي كيقول لك le point de vue adopté dans ce texte هنا كنهضروا على la focalisation يا اما la focalisation زيرو يا اما interne يا اما externe وإلا لاحظتوا معايا donc c'est surtout interne qui est la plus utilisée في ديك les œuvres اللي عندكم donc voilà donc Antigone donc c'est pas Antigone donc la boîte à merveille donc la boîte à merveille donc pourquoi donc parce qu'on a les sentiments ou les pensées donc du narrateur كاين حتى la focalisation zéro في certains passages ولكن ماشي في toute l'œuvre Antigone عندكم le discours donc واخا هذيك une pièce de théâtre خلاص في le dernier jour d'un condamné راه عندكم la narration وعندكم l'argumentation donc ملي كتكون la narration donc la narration كتكون على focalisation زيرو ولكن une fois فاش كيوصل داك الجورنال انتيم راه كتولي عندنا la focalisation interne quel est le registre littéraire ou la tonalité dominante dans ce texte donc بالنسبة donc les œuvres اللي عندكم احنا déjà هضرنا بأن عندكم la tonalité lyrique surtout في la boîte à merveille la tonalité donc tragique في Antigone و pathétique و tragique في le dernier jour d'un condamné ولكن هذا لا يمنع بأن كاينين d'autres tonalités على حسب le texte اللي عندك d'accord على حسب لو تكست اللي عندك راه يمكن لك تلقى بزاف ديال لي توناليتي ولكن في لو تكست شوف سكي دومينون السائد الغالب داكور دونك 25 à votre avis donc هنا داك الاسئله اللي فيهم لو بوين دو فيو ديالك à votre avis est-ce que شنو justifie votre réponse par un argument هنا في هاد لا كيسيون هادي راه خاصك اسيدي تحاول دير لو بوين دو فيو بلغه سليمه لغه سهله اللي تحاول ما امكن تقنع بها المصحح voilà هنا relevé de mots d'après votre lecture donc on va faire comme ça قلنا à votre avis est-ce que donc هنايا كتعطي le point de vue ديالك بلغة اللي سليمة باش انك تاخذ النقطة d'accord d'après vous donc le personnage principal ou l'auteur donc a-t-il bien fait lorsqu'il a donc هنايا هذيك ينتظروا la réaction ديالك تجاه واحد ردة الفعل ديال واحد le narrateur comment jugez-vous le comportement de مثلا de Antigone انت كيفاش كتعطي donc عطي
واحد الحكم على le comportement de Antigone. Ou bien sûr ici vous avez justifié votre réponse. مثلا كي هنا غتعطي le point de vue ديالك bien sûr qui doit être comment il doit être justifié. D'accord? مني يسولكم على لا فيزي لو تكست ا اون فيزي يعني شنو الهدف من داك لو تكست انفورماتيف يعني اخباري ديسكريبتيف واش كيوصف لنا او ارغيومونتاتيف يعني حيج دونك il va nous donner des arguments choisissez la bonne réponse et dites pourquoi هنا كتختار la bonne réponse et vous allez dire pourquoi وتقول علاش d'accord voilà هنا في هاد la question هادي en vous référant au texte يعني بالرجوع على la texte dites à quoi ou à quoi renvoient les pronoms soulignés هادوك ملي بالخطرات كيعطيكم des pronoms personnels بحال il ou je ou elle مثلا بحال في البلوريال و il في البلوريال هنا كيقول لك هادوك اشنو كيعاودوا لنا في لو تكست voilà donc comment trouvez-vous X dans cet extrait هنايا كيقول لك كي كيجيك داك لو بيرسوناج ديال أنتيغون في هاد او لو ناراتور او لو كونداني في هاد l'extrait هنايا d'après votre lecture de l'œuvre recopiez les deux propositions qui sont vraies هنايا شنو تيقولوا لك اسيدي من خلال القراءة ديالك l'œuvre donc l'œuvre اللي اختاريتي recopier deux propositions qui sont vraies كيعطيوك مثلا بحال باربعة وكتختار جوج اللي صحاح فوالا الكلمة ديال énoncé الا جاتك مثلا بحال في لو تكست راه énoncé راه كتساوي لكم الكلمة ديال phrase relever dans ces énoncés ما تبقاوش تخلعوا من هذيك الكلمه ديال énoncé راه سي اون فراز هنا عاوتاني اون كيسيون pourquoi l'enfant donc ولا لو ناراتور وعلى حسب لو تاكس يقول علاش الطفل ولا الراوي وهنايا سؤال كيكون في التكست dans cette phrase le narrateur est donc هنايا إلا عطاكم جوج ديال الجمل donc choisissez la bonne réponse vous choisissez la bonne réponse غتختار cette phrase veut dire signifie que et يعني هنا كيعطيوكم مثلا جوج ديال الاختيارات كيقول لك هذه الجمله هذه كتعني لنا بان اكس يعني مثلا بحال يا اما سيدي محمد ولا اونتيغون ولا لو ديرني جور دا كونداني اي وغادي تختار نتايا الجواب الصحيح et puis on a le portrait que fait le narrateur donc de X est valorisant ou bien dévalorisant ou bien neutre هنا فاش كيبان الخطرات كيوصفوا لنا شي حد فاش كنقولوا لو بورتري فالوريزون يعني كنهضروا على المسائل اللي فوالا دونك المسائل اللي ايجابيه وبالنسبه للمسائل اللي سلبيه كنقولوا ديفالوريزون ملي كنكون واحد الوصف اللي هو نوتر يعني محايد انت ما غدير دونك لا فالوريزون ولا ديفالوريزون parmi les affirmations suivantes هما داك لي فراز une seule est vraie كيعطيك واحد المجموعه ديال الجمل تيقول لك وحده فيهم اللي صحيحه لاكيل روكوبيي لا شنو هي روكوبيي لا انت غادي تنقل داك الجواب الصحيح ما تبقاش تفلسف ما قالك جوستيفي ما تجوستيفي ما حتى حاجه سؤال relever une expression décrivant le physique donc de personnage يعني هنا لو كوتي هنا كتجبد واحد الجمله اللي غادي توصف بها مثلا واحد لو فيزيك دو بيرسوناج يعني المظهر الخارجي او لو كومبورتمون او لو كاركتير دونك دو بيرسوناج ملي كنهضروا على لو كومبورتمون ولا لو كاركتير كنشوفوا الصفات الداخليه هنايا quelle valeur le narrateur cherche-t-il essentiellement à nous communiquer يعني اشنو هي القيمه ولا اشنو هو لو ميساج اللي باغي يوصلوا لنا لو ناراتور شكرا لكم غدا ان شاء الله نتوما اللي غدوزوا الامتحان التوفيق لكم بدون استثناء من طنجة للقويرة دونك كنتمنى من عند الله بالتوفيق للجميع توكلوا على الله وقول بسم الله وحاول ما امكن تركز وان شاء الله ما يكون غير الخير باي باي عليكم وبالتوفيق والى فرصة مقبلة مع دوتر جروب ان شاء الله يلا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته